اسلام عليڪم دوستو جوهي وارا دانهون ٿا ڪرن ته اسان وٽ پاڻي ڪونهي ۽ هي ڏسو هي جوهي برانچ جي آبادي آهي هاڻي ڪٿي به آهي پر جوهي برانچ جي آبادي آهي ٻنهي سائيڊن کان تان پاڻ ڏسو فصل رڳو ساريون ئي ساريون آهن ٻيو ڪو فصل هتي نظر ڪونه ٿو اچي هاڻي ساري به آهي پاڻي سان لازمي ڳالهه آهي پاڻي آهي ته تڏهن ساريون آهن ۽ جوهي ۾ اڃ ٿا مرن جو انهن کي پاڻي ڍڪ پيئڻ جي لاء ناهي مال جي لاء پاڻي ناهي ۽ هتي تان پاڻ ڏسو هي جوهي برانچ آهي هي جوهي برانچ واري پاڻي آهي ڏسو هتي ساريون پوکيل آهن چارئي پاسي کان ساوڪ ئي ساوڪ آهي ساريون ئي ساريون آهن ۽ اڳيان ٻيو ويڊيو به هڪڙو مان ڇڏيندس جنهن ۾ خاص جوهي برانچ توهان کي مان ڏيکاريندس اهو پارٽ 2 توهان انتظار ڪجو پارٽ 2 پارٽ 3 هي ويڊيو ٽن پارٽن ۾ مشتمل آهي ٽيئي پارٽ توهان کي سڀني دوستن کي لازمي ڏسڻا آهن ٽيئي پارٽ هاڻي هي ڏسو مان يقين گاڏي تي اچان ٿو ٻيو سبحان الله ڪم لڳو پيو آهي اتي ويچارن جي رڙ پئي پئي نه ڇڏيو ڪو جوهي شهر احتجاج لاء نه ڇڏيو ڪراچي نه ڇڏيو حيدرآباد پر جوهي وارا چوندا اسان به جوهي وارا آهيون پر حڪمران چوندا اسان به حڪمران آهيون ڪجهه به ٿئي توهان جون ٻنيون ڀنجر ڪنداسين پر توهان کي پاڻي ڍڪ جي لاء سڪائينداسين پر مڙس ماڻهو ٿجو مان توهان سان گڏ آهيان جوهي وارا الله آباد ڪندو سمجهيو ويڊيو مان ٿو ڀران باقي مرضي توهان جي الله خوش ڪندو هي آبادي ڏسو ٻاهريان ماڻهو جيڪي آهن جنهن کي خبر نه آهي جوهي جي اهو به آبادي ڏسن خبر انهن کي پئي سائين هي آهن بيهه منهنجي ڳالهه ۾ پڪ نه آهي اندازو ٿو هڻان هنن کي ته 12 مهينا پاڻي کپي ماشاء الله زبردست سهڻا سهڻا ٻوٽا سهڻا سهڻا وڻ صحيح آ اسان جي سنڌ آباد هجي پر طريقي سان غريبن جو حق نه کائن غريبن کي به پاڻي ڏين پوء ڀلي پنهنجا فصل آباد ڪرن اسان چوندا اسان جي سنڌ ڌرتي آباد ٿئي خوشحال هجي پر غريبن جو حق کائي نه ڪري غريبن کي پنهنجو حق ڏنو وڃي. هي سي ماشاء الله آبادي ڏسو.